بسم الله الرحمن الرحیم کاربار دا برکت لینگای گی دعا امائی کوئی کھنگوین نسی کاربار توبہائی باسی اللہ کی رسول صلی اللہ علیہ وسلم نسو یامنا پام لمبا امنی امدی کاربار اسی دا اللہ تعالی نا برکت تھمبی نوکری توبہ امدی کاربار توبہ انیسی کی منونگ دا ای کھوئی گی نوکسی رب رسول صلی اللہ علیہ وسلم نا متم خودنگ مکتا کاربار توبہ اسی نا ہینا فائی ہائی بی رمی مرم دی نوکری توبہ ہائی بدی جوب توبہ اسی دی کنا گمبمی امگی مکھا دا لئی رگا ماگی تھبک تو بنی ہائی ریبا تھبک ادو تو بگی دمکتا اکھوئی دا پیسہ پھنگ بنی مطم کائی تھو اگا اکھوئی نا ماگی دمکتا تھبک تو بی رگا پیسہ پی بنی کری گمبا تھبک تو دا بتا رب دی مدو گی پیسہ پھنگ گیا پھنگ دے اما دی کنا گمبنا سرکاری تھبک تو رے ادو گا ماگی دویتی اتو تو دنا تولوب لو بتا رہے ادو سمان لو ریب تولوب ادو جائز اوئی روئے با ادو نا نوکری تو با ہائی با اسی دی میگی منائی اوئی بنی ادو گا کاربار تو با ہائی با اسی نا مالک اوئی بنی مپو اوئی بنی ادو کاربار تو با اسی نا نوکری تو با دگی ہینا اللہ کی رسول نے سپا ممی اما دی اللہ تبارک و تعالی نا مرم چانا متک چانا نیوم چمنا توری با کاربار ادو دا سو اللہ تعالی نا برکت تھمبیے با کاربار اسی توبہ متم دا کری گمبا اران ملمبی کی کاربار تورے درگ گلی نترگا جو بھی اران ملمبی کی کاربار توبہ تارب دی محاکنا توری با کاربار ادو دا ظاہری اعتبار دا متم کھرا اکھوئی نا پیسہ پائی نا ارم مسو شندونگ یام نا ارم بتا ربسو ہائی ریبا پیسہ ادو دا اللہ نا برکت تھم دے ادو مک بیچینی اوی ہنگنی وہنگنی ادو گا یام نا چم نا سینگ نا تو ریبا کاربار ادو دا دی اللہ تعالی نا برکت تھم بیگنی ام دی سکون لیتا بگلوئی نا لیہنگنی نوکسی زربہ حضرات سنگھ ای کھوئی نا کھنگزن گا دبا امدی پیسہ میام اما لئی ربسو ای کھوئی دا لئیتا فم کھنگ دربا امدی چنگ فم سی کرائی دے چنگ کھریمو کرائی دے چت کھریمو کھنگ ہو دبا ادو اوئی رب دی کھنگ بی یو ای گی پیسہ ادو دا امدی اینگون دا لئی ربا پیسہ ادو مدو برکت لئیتا با پیسہ نی ادو نا برکت لئی با پیسہ اما دی این توری با کاربار ادو دا اللہ نا برکت پی بی نگائی گی دمکتا اما دی سندوں یام نا لیہن نگائی گی دمکتا اکھوئی دعا اما کھنگمی نسی ہائی ری با دعا ادو دی قل ان الفضل بید اللہ یؤتیہ من یشاء واللہ واسع علیم یختص برحمته من یشاء واللہ ذو الفضل العظیم ہائی ریبا آیات کریمہ اسی اہم صوبہ پارا گی سورہ آل عمران گی آیات ہم دراغا ہم دوئی امدی ہم دراغا مری صوبنی ہائی ریبا آیات اسی ای کھوئی نا سگون سے نمیتا وزوگا لوئینا نا ایرگا دکان نترگا نا گوداؤن نترگا نا یمگی تھونجن ما پا دا یا لگا تھمبا تارب دی انشاءاللہ اللہ تعالی نا اکھوئی گی کاربار ادو دا خوب یامنا برکت پینا بیگنی